ساگر صاحب، مان ته ٻاراڙي جو هڪ ڀريل ڀتر هيس. توهان مون کي سنڌو جي پاڻي سان ڳوهي هڪ صورت ڏني. فقير بابا ۽ لاکيڻي لطيف رتن جوت جهڙو رنگ بخشيو. نه ميران نه، هي ته الله تعاليٰ جي طرفان ڏنل تحفو آهي، جيڪو تو ۾ سمايل آهي. مون ته هڪڙي ننڍڙي ڪوشش ڪئي آهي. منهنجي درد ڪهاڻي ۾ فقير بابا ۽ اوهان جو نالو هر هر لکيو ويندو، ڇو جو هڪ سانجهه کي سورج جا اولڙا اوهان ڏيکاريا آهن. ائين نه چئو منهنجي امڙ، مان ته لطيف جو گداگر آهيان. الله منهنجي جهوليء ۾ هڪ نياڻي عطا ڪئي. مان ته دنيا جو خوش نصيب فقير آهيان. هي ته تقدير جا ميلاپ آهن فقير سائين، جو سڀ ڀٽائي جي بيتن جا حصا بڻجي ويا آهيون، سٽن جيان.